وقال حكاية عن قول سحرة فرعون يفرعون ሳሒሮች ፍርዓውን ሙሳን አንገታቸውን ለማስደፋት አለለ ለምተባለ ጠንቋይ አምጥቶ ሙሳ ጋር እንዲሟገቱለት አምጥቶቸው የነበሩ ሰዎች ሲረቱ ሐቁ ሲገባቸው እንዲህ አሉ قالوا لن نؤثرك على ما جاءنا من البينات አራት ፎክር ባክህ አመንቱም ለው ብሎ እኮ ነው ደ እናንተም እሱ ጋር ገባችሁ قبل أن آذن لكم ሳልፈቅድላችሁ አየ ትቢተኛ حتى ترتون كان تشنفوا سالفقد الله تشيلان با الله ميتامنوا بسو فقار ليهون اهونم آمنتم له قبل أن آذن لكم إنه لكبيركم الذي علمكم السحر فلو قطعنا أيديكم وأرجلكم على الناس تباتشوا نسو منالو لن نؤثرك على ما جاءنا من البينات نياكو اهون منم شكل اللو قلس على برهان ما يتنال እሱን ካየን በኋላ አንተን ልንመርጥ ነው አናደርገውም ለነውኮ ለን የሚባል አረበኛ ወደፊት አትጠብቅ ተስፋ ቁረጥ ማለት ነው ለኑ ሲራክ አንመርጥህም መቼውን ከዚህ በኋላ على ما جاءنا من البينات والذي فضرنا فاقضي አሉት ደሞ አንተ የምታደርገው እቺን ዱንያ ማሳጣት አይደለም فاقضي ما انت قاض አንተ ማድረግ የምትችለውን የምትወስነውን ወስን انما تقضي هذه الحياه الدنيا